كيف ما شفنا قبيله مشينا وقفنا في الجبل باش نشوفوا برشلونه كامله، ودابا جينا لواحد البلاصه اللي سميتها ساغرادا فاميليا. غادا في الطريق الغلط انايا، كاينين هي ديك الجهه اخرى. Jusqu'à ce que nous arrivons. Au retour, c'est mieux si vous prenez la même roue, Marina, jusqu'à ce que vous voyez ce parc-là. Oui, ce zone verte. Et à l'autre côté, au même endroit, vous trouverez le bus. Et puis la madame ici, elle nous disait qu'il a la police. Il a beaucoup de pickpockets, surtout aujourd'hui. Donc attention s'il vous plaît, d'accord? Avec les affaires personnelles. Allez. ما انت كتفهم الاسبانيوليه. كيف ما كتشوف هذيك البنايه ديال ساغرادا فاميليا اللي بناها أنطونيو اللي كان مريض في صغرو، ومن تمايا هو يبقى كيهندس، عنده الهندسه ديالو بوحدو بالشكل ديالو بوحدو. المهم حنا دابا غادي ليها نشوفوها. غادي حنا جروب تما عاوتاني كاين جروب واحد اخر، هذا الجروب ديالنا حنا اللي كان مورايا. ما عندك فيه الديوان ولا ورصاص؟ لا ما عندي فيه والو، عندي فيه غير الماكله كلينا قبيله بقى عندي بخاص. حمامه صب راه هي فين كتبان لنا ساغرادا فاميليا. احنا دابا وصلنا لساغرادا فاميليا. Elle était construite en ayant la base en forme d'une croix latine. D'accord? Si vous entrez par exemple les boutiques avec les souvenirs, vous verrez des petites maquettes avec la future Sagrada Familia. Et vous verrez, c'est vrai qu'elle a la forme d'une croix. Oui. De ce côté, on voit la façade qu'on a vue de bus, la façade de la Nativité. La seule façade qui a été construite par l'architecte, par Antoni Gaudí. Il est mort en 1926 et seulement 3 années plus tard, en 1929, on a pu achever les 4 tours clochers de la façade de la Nativité. On peut voir d'ici même la couleur différente, oui, de la pierre. Oui. On voit que ça, c'est la partie plovier de... Attention, et le monsieur... Hein? Non. Et donc on voit que ça c'est la partie plovier de l'église. Oui. La façade de la Nativité, elle est dédiée pour la naissance de Jésus. C'est pour ça qu'elle évoque la vie dans toute son splendeur, avec beaucoup des éléments évoquant la vie. Par exemple, entre les tours, vous voyez un arbre, c'est le cyprès comme élément, comme symbole de la vie éternelle. Oui. Puis quand vous vous approchez, vous verrez sur la façade beaucoup de sculptures. Ils représentent des moments de la Bible. Ils vous content l'histoire de la naissance de Jésus. D'accord? Vous pouvez passer la roue, on a un feu là, donc vous pouvez passer la roue par là. Donc, je veux dire, si vous allez par là, derrière, vous verrez l'abside. En bas de l'abside, il se trouve la crypte où de nos jours il est enterré Antonio Gaudí, en bas de son chef-d'œuvre. Mais puis, juste à l'autre côté, ici c'est la façade de la Nativité, et juste à l'autre côté, vous trouverez une autre façade, la façade des Passions, et vous verrez, elle est très très différente. Différent parce qu'elle a été construite à l'époque postérieure que Gaudí par des autres architectes, mais aussi parce qu'elle représente une autre idée. D'accord? Ici c'est la naissance et à l'autre côté ce sont les passions, la souffrance de Jésus. Donc l'autre façade, la façade des passions, elle est beaucoup plus austère, beaucoup plus triste et elle est même beaucoup plus simple. Elle n'a pas autant des éléments comme la façade de la naissance. Mais la façade des passions, elle est aussi couverte avec beaucoup de sculptures qui évoquent l'histoire de la crucifixion, les derniers jours de Jésus sur la terre et la crucifixion. Et puis de ce côté, ça c'est la dernière façade, la façade de la gloire. Elle est quand même un peu bizarre, elle est plus moderne. Elle a donné une grande controverse, on n'aime pas la façade de la gloire, mais parce que elle est pas encore achevée. On a commencé à travailler
terminé pour la façade de la Gloire en 2006 et on a encore beaucoup de travaux, il n'est pas achevé. Je vous disais dans le bus que pour Gaudi, il adorait la nature. Son rêve était d'entourer Sagrada Familia avec des parcs. Vous verrez, de ce côté, il a un parc. Et puis à l'autre côté, vous trouverez la façade des Passions, il a encore un parc. Et dans le futur, même si on ne sait pas quand, mais dans le futur, on veut détruire toutes les maisons d'ici, de les détruire, de construire ici un grand parc et l'entrée principale, l'entrée monumentale pour Sagrada Familia, son entrée principale sera de ce côté, du côté de la façade de la Gloire. Donc vous avez un peu de temps libre pour faire le tour, voir les trois façades, pour faire des photos. Si vous avez faim, vous pouvez manger ici, il y en a beaucoup de restaurants. Ou après, d'ici nous irons avec vous dans le centre-ville et vous aurez 2 heures de temps libre. D'accord? C'est comme vous voulez, c'est à votre choix. Après, vous prenez la même roue Marina pour arriver jusqu'au bus. Oui, à 14 heures, je vous attends en bas, au bus. À tout à l'heure. Merci. كيف ما شفتوا دابا دزنا على ساغرادا فاميليا وشكون اللي بناها وقال لك ان مولاها كان كيبغي ان دارو تكون دايره بلي بارك بالجرادي. المهم انا غادي نخليكم دابا باش نمشيو نشوفوا عاوتاني سونطرفيل. من بعد ما رجعنا من ساغرادا فاميليا دابا حنايا جابنا الكيد سونطر يعني المدينه، غادي نتسراو فيها وغادي نتغداو فيها حيت مازال كاع ما كلينا، وغادي نشوفوا قال لك هنايا كيكون سولد بزاف شهر 8 دايرين بوتيكات كاملين دايرين سولد. غادي نشوفوا واش بصح كاين سولد واش كاين حوايج رخاص ولا لا. كاين بزاف ديال البوتيكات على الجناب. ها هو صابواي. بانوا لي هنا الناس من مختلف انحاء العالم، كاين فيهم جميع الوان الاسمر الاصفر الاسود، بغيت نقول زعما كان اسمر اصفر. دابا حنا كنقلبوا على شي بلاصه اللي نقدروا نمشيو ناكلوا فيها. هنا كيبيعوا الكلاص والعصير، هنا كيبيعوا ثاني. هذا اوتيل وقيله لا ريستورون، راهي ريستورون 111. هنا وقيله الشينوا كيبيعوا داكشي تاعهم. تمام. برشلونة ها هو ميسي. لا هذا ميسي. لا والله لا ميسي. فوالا يلا يلا مروة ياسمين. ياسمين شوفوا هنا عندهم البنايات زوينين عجبوني، داخل فيهم النقش العربي حتى هو بزاف الحوايج. المهم زوينين بنايات بصفة عامة. نص الثمن. عاوتاني هنايا الكراس. هذا اوتيل 198. يلا ياسمين. الجيد عطينا ساعتين باش نتساراو هنا في سونطرفيل. تمايا في ساغرادا فاميليا عطاونا ساعة
والجبل حتى هو عطاونا فيه غير نص ساعه، وهنا عطاونا ساعتين باش نتساراو او ميم طون نتغداو. كاين كتضرب دابا حنا غاديين كنقلبوا على فين نقدروا نمشيو ناكلو، شي مطعم يكون حلال. مروه فين هي؟ مع عمر. سلام. من بعد ما جينا عاوتاني قلبنا على واحد البلاصه ناكلو فيها، جينا لهادي، جينا لواحد المحل اسمه اندلس. المهم انا خديت كاع مغارب. ملي شبعت والله كل ما شبعت نعسري كيجي فن. يلا المهم من بعد ما خرجنا وكلينا دونا من عند داك المحل ديال اندلس المغربي. دابا جينا باش غادي نلحقوا عاوتاني على الكار. That's the one we already went to. لي غوف هذاك راه لي غوف. انا هذوك لي غوف طايبه. كنديروا فيهم الشوكولات في الوطين. لا هذو لي رحمة. عرفوا في فرنسا لي غوف. هما اصلا ديال بلجيكا. وراه شوفوا هكاك خلينا نشوف يصير جربي. مالكي بيبي شاك تلت عندك كمية. اجي ندخلوا لواحد المارشي زوين، اجي ندخلوا ليه. هاد البلاصة قبيله شفتونا راجعين منها ودابا غادي ليها. قالنا عمي بانه غادي يدينا لواحد المارشي. هذه هي الدار اللي كنت وريتكم. ها هو المارشي، هو هذا. صوري من الفوق. فينا الشمس الفوق، فينا ما هو. شتي قلت لكم كاينين هنا الناس من مختلف انحاء العالم. ها هو السوق دخلنا عليه كداير من الفوق زوين. هنا كيبيعوا دي فوي. المهم نقول لكم واحد الكلمه بالاسبانيوليه. لي فخوي هما سميتهم بالاسبانيوليه فروتا. ديسي. اوه شكرا. اوه شوكولا. دي ماكارون. شو التمر؟ هذاك هو التمر حاطينه. Yeah, if we can get there, I can't even get over there. داري الزعفران سافرون. هما اللي بنصحكم بالضرع انايا.
جايز من بعد ما كلينا وريتكم داك السوق. دابا غادي ندخلوا البوتيك هادي غنوريكم. باول اند بير دايره السولد. بانوا لي الناس هازين الحوايج ديالها، والله الا دايره السولد بصح. ها هما هي ب 3.90 هاد القميصات اللي كاينين هنايا. شوفوا مثلا هادي ها هي ب 3.90 و 4 اورو. حوايج زوينين هنا ورخاص. شوفوا السراول حتى هما ب 3.99. حوايج رخاص وزوينين. ماما الحوايج هنا رخاص وزوينين. شوفوا هاد التريكوات بجوج الاورو. هادشي كله تاع البنات. عرفتي هاد الفلوق غادي يجيكم طويل وقرا نقدر نقسمو. انا كيعجبوني الطبيات. دابا حنا خارجين حيت غادي نتعطلوا على الكار مع قالنا مع 5 وقسم، ودابا 5 قد يعني خاصني نمشي. المهم دابا حنا خرجنا من البوتيك ودابا جيت قدامها هيايا، وقدامها كاين هذا الشيء. كاين حداها عاوتاني بوتيكات زوينين مثلا زارا ودا اشيام، كلهم كيبيعوا داكشي هنا رخيص في برشلونه. وكاين حتى هادو اللي قدامهم عجبني الديكور ديالهم، داكشي علاش حاولت نصورهم لكم. دابا الخمسة غيبدلوا الموسيقى دابا. نمشي عند خالتي. شو غادي يكون شاع لي الكار. وقفت لهم موسيقى. وقفت لهم موسيقى. شدني شحال عامرة زوينة بزاف. قالوا نقرب وحده وانا ما غنمشي على الكار.
غادي نمشي على ترونسبور. خالتي مينا هادشي راه مشى الوقت، خاصنا نمشيو. عرفتي خاصنا نخليكم دابا، ما كرهتش نبقاو هنايا. يلا بسلامه، دابا غادي نمشيو للكار. بوم شفتوا ما كاين ترانات. تداسوا مازال كيشطحوا ليه. شوفوا سيدة كلونة، مدام كلونة. اوه غايب نمشي علينا. ماما يلا. جينا معاه قد شكون هي؟ عشان خاطر فكين تما داكشي زوين وكانوا تما شي دراري كيشطحوا. ها الحوايج والدراري تما كيشطحوا. ديما حنا كنجيو في الجروب ديالنا حنا الاولين. انا عاوتاني رجعنا للكار. دابا نشدو الطريق يمكن وغادي نمشيو حيت خاصنا نرجعو للدار مع 7. ما كنتش من ورا بلاصتكم اللي من ورا. صافي انا غادي نجلس هنا. لا بلاصتو شاده لي هذاك. دابا غادي نقول لكم بسلامه، واذا كنتو اول مره كتشوفوني ديروا الجرس وديروا ابوني وفعلوا الجرس. انت ولا انتي اللي كتشوفيني اول مره ديري ابوني. مروه شنو يديروا؟ ابوني سبسكرايب. شنو يديروا عاوتاني؟ لايك وحتى ديال التعليقات ديالكم. خليو لي التعليقات ديالكم و كنبغيكم بزاف. نقولوا باي باي لبرشلونه. باي باي. نتوحشها زوينه عجباتني.